بستی ٹب میں نہ سیوریج کا نظام، نہ نالی، نہ سولنگ۔ وزیر اعلیٰ کے حلقہ کے مکین پھٹ پڑے۔ بنیادی سہولیات کی عدم فراہمی پر احتجاج۔ علاقہ مکینوں نے بتایا کہ بستی میں سیوریج اور نالی کا نظام نہ ہونے کی وجہ سے گندے پانی کے جوہڑ بن چکے ہیں۔ گندا پانی گھروں میں داخل ہو رہا ہے۔ گھروں سے باہر نکلنا مشکل بن گیا ہے۔ بچے اسکول نہیں جا سکتے۔ گندے پانی کی وجہ سے بیماریاں پھیل رہی ہیں۔ نکاسی کا نظام نہ ہونے کی وجہ سے لوگ شدید مشکلات کا شکار ہیں۔ انتظامیہ کو متعدد بار درخواستیں دیں، لیکن کہیں سنوائی نہیں ہوئی۔ بستی ٹب کے مکینوں نے وزیر اعلیٰ پنجاب سردار عثمان بزدار سے مطالبہ کیا کہ بستی ٹب میں بھی ترقیاتی کام کرائے جائیں، سیوریج نکاسی آب کا مسئلہ حل کیا جائے۔ اساں مقام ٹب دے رہائشی ہیں، ساݙے نکاسی دا مسئلہ ہے بالکل۔ نہ اتھاں سیوریج دا نظام ہے، نہ ٹف ٹائل ہے، کشے کونی۔ ساݙے پاݨی تالاب بھرے کھڑن، ساݙے گھر ڈھانن، ساݙے ٻچے سکول نہیں ویندے، نہ اساں مسجد تک ونڄ سڳدے ہیں، یا اساں گھر ڈھاندن تاں اساں یا مزدوری کروں یا پچھے گھر بݨوں سارا ڈیلی ہر آئے روز۔ شفقت کرو ساݙے حال تے۔ وزیر اعلیٰ پنجاب صاحب کنے گزارش ہے کہ ساکوں کوئی ٹف ٹائل ݙتی ونڄے، ساݙے کوئی سیوریج والا نظام کیتا ونڄے، کوئی گندے پاݨی دی نکاسی دا۔ ساݙے ٻچے پاݨی اچ ڈھاندن، مردن جیڑھا ہے۔ مسیت اچ اساں نسے ونڄ سڳدے، کتھائیں نسے ونڄ سڳدے۔ ساݙیاں ڳلیاں بھریاں کھڑیاں۔ واسطے خدا دے اساں وزیر اعلیٰ صاحب کوں اپیل کریندے ہیں کہ لہذا مہربانی کر کے ساݙے حال تے رحم کرن، خدا واسطے رحم کرن۔ وزیر اعلیٰ صاحب کوں اتھائیں اساں ووٹ ݙتن، وزیر اعلیٰ صاحب بݨین۔ خوف خدا کرو، کہیں سیاسی دو نسے ڳئے، ساکوں ݙسو۔ جیکر کہیں وزیر اعلیٰ کوں اپیل نسے کیتی، ساکوں ݙسو۔ اے سی صاحب 13 دفعہ آئے، ڈی سی صاحب چکر لا ڳئے، کہیں ساݙی ڳالھ نہیں کیتی، لہذا اساں غریب لوک ہیں۔ ساݙا ایہو مطالبہ ہے، ساݙے گندا پاݨی اے ساݙی ڳچی چوں کڈھیا ونڄے، ساݙے گھر ڈھاݨ آلے ہن، ساݙے ٻال سکول نہیں ونڄ سڳدے، اتھاں بیماریاں پیدا تھیوݨ دا وی خطرہ ہے۔ ساݙے ٻال ہی بیمار تھیندے نے، جیڑھے گندے پاݨی دے گڑھے بھریے کھڑن، تلاء بھریے کھڑن، ساݙے ٻال وچ پاݨی دے تلاء دے وچ ونڄ پوون، او مر ویسن۔ ساݙا ولا جنازہ کیویں نکل سڳدے؟ اساں مسیت ہی نسے ونڄ سڳدے جو اساں نماز پڑھݨ واسطے ونڄوں۔ پاݨی دے گندا ساݙیاں کپڑیاں دے اتے ڈھاوے، کݙوں ساݙی نماز تھیسی؟ ساݙے ٻچے سکول نہیں ونڄ سڳدے۔ اساں بڑے اوکھے تھئے کھڑے۔ اساں وزیر اعلیٰ صاحب دے نال ایہو مطالبہ کریندے ہیں، او ساݙے حلقے دے وچ آئے ہن، ووٹ منگݨ واسطے آئے ہن۔ اساں اوں ویلے ایہو مطالبہ کیتا ہئی، اے ساݙے پاݨی دا جیڑھا مسئلہ ساݙا حل کر ݙیو۔ اوں ویلے آکھیا نے بھئی اساں اے تہاݙا حل کریسوں۔ اڄ اساں انہیں کوں مبارکباد ݙیندے ہیں، ساݙے پنجاب دے وزیر اعلیٰ صاحب بݨ ڳئے ہن۔ ہݨ مہربانی کرن، ساݙے حال دے اتے رحم کرن، ساݙا پاݨی اے جیڑھا گندا ہے، ساݙیاں گھریں دے نال ہے، اے کڈھ ݙتا ونڄے، ساݙے گھر ڈھاݨ آلے ہن۔ مہربانی۔